ڳوٺ علي نواز لغاري ڪامارو کان ڪريم علي لغاري جي چونڊ آهي آڪاش انصاري جو خوبصورت نظم تون پڇين ٿو پرين مان هليو ڇو ويس. تون پڇين ٿو پرين مان هليو ڇو ويس جڏهن شام جو جام خالي نه هو رات رم جھم هئي تنهنجي ساهن جي جھيڻن سرن ۾ ستل منهنجي بستر تي منڪر ڪا موسم هئي. تنهنجي ڪجلين اکين جي ڪنارن مٿي منهنجي چپڙن جي ٻيڙي لڳي ئي لڳي ها انهي کان اڳي مان هليو ڇو ويس. سچ پڇين او پرين دل به چاهيو گهڻو. سچ پڇين او پرين دل به چاهيو گهڻو ڪا گهڙي تنهنجي وارن جي ڪارين گهٽائن منجهان واس وٺندو رهان ٻن گهڙين لئه سهي تنهنجي آغوش جي سانوري شام ۾ ڪنهن روپوش پياسي مسافر جيان مان پناهون وٺان. مان پناهون وٺان کن پل لئه سهي ٿڪ ٿورو ڀڃان دل ته چاهيو گهڻو تنهنجي نيڻن جون نرمل هي چانڊوڪيون سدا مست نينڍون نياپا کڻي روح جي رڻ مٿا ائين رقصان رن دل ته چاهيو گهڻو تنهنجي ٻانهن جون ڪچڙيون ۽ ڪومل وليون سونهن سرهاڻ جا سو سنديسا کڻي منهنجي تن تي سدا ائين وکريل رن ها مگر ڇا ڪجي ها مگر ڇا ڪجي تنهنجي ڪاڪل جو قيدي ٿيڻ کان اڳي قيد خانن ۾ ڪائي ڪشش هئي پرين جيڪا وئي ڇڪي. دل ته ماڻڻ گهريون، دل ته ماڻڻ گهريون تنهنجون سڀ دلبريون، ها مگر ڇا ڪجي. دار جي درد کي به پنهنجي لذت هئي جيڪا وئي ڇڪي. تون پڇين ٿو پرين، مان هليو ڇو ويس، مان هليو ڇو ويس.